شكرا لملتقى شعراء سدة الهندية على محمود السعيدي. إذا أحكي ويا غيرك قصدي وياك، وإذا حبيت غيرك أنت أعنيك، ما أتذكرك بس كذب أنساك، إذا أتذكرك يعني أنا ناسيك. من البصرة وعبد الحسين الحلفي، هذا الاسم يستحق التصفيق. من البصرة وعبد الحسين الحلفي إلى نورس أتى قادما من بوابة كربلاء، أنا وأنتم وشاعر مبدع زين العابدين السيلاوي، فاستقبلوا ما تحبون. الله يسلمك، الله يحييك. يا الله، السلام عليكم. كلش فرحان بهاي الوجوه وكلش فرحان باللي جاي اشوفه. الله يسلمك. ايش ما تظلم الدنيا قلوبنا تنور، عسى ما تجيب يعقوب بحجرها، لان عشناها عشاق وجواديد نعرف يا دقيقه يطر فجرها، وابد ما نشكي منها ولا نصيح اخ، العواج تموت لو كرر خصرها، ويا الدنيا عشنا وتار بالعود، تضربنا وحزننا يضيق صدرها، ومن ننجرح نضحك. ايش ما تظلم الدنيا صار، ايش ما تظلم الدنيا قلوبنا تنور، عسى ما تجيب يعقوب بحجرها، لأن عشناها عشاق وجواديد نعرف يا دقيقة يطر فجرها، وبد ما نشكي منها لا نصيح اخ، العواش تموت لو كرفت خصرها، ويا الدنيا عشنا وتار بالعود وتار بالعود، تضربنا وحزننا يضيق صدرها، ومن ننجرح نضحك نشبه الثوب، صغار ونستفز الدنيا بكبرها، ومن ننجرح نضحك نشبه الثوب، صغار ونستفز الدنيا بكبرها، عمرنا 18 عاشور وسباع، ضحكنا بوجه مغربها وعصرها، فقرة وعالرغيف نطوف مرات، فقرة وعالرغيف نطوف مرات، وعين التن وتهمل زر نزرها، وهي الحكمة خذناها من الحبوب، اش ما يكثر بكيها يقل عمرها، ومشينا وياها، وهي الحكمة خذناها من الحبوب، اش ما يكثر بكيها يقل عمرها، اش ما تظلم الدنيا قلوبنا تنور، عسى ما تجيب يعقوب بحجرها، لأن عشناها عشاق وجواديد نعرف يا دقيقة يطر فجرها، وبد ما نشكي منها ولا نصيح اخ، العواش تموت لو كرت خصرها، ويا الدنيا عشنا وتار بالعود، تضربنا وحزننا يضيق صدرها، ومن ننجرح نضحك نشبه الثوب، صغار ونستفز الدنيا بكبرها، عمرنا 18 عاشور وسباع، ضحكنا بوجه مغربها وعصرها، فقرة وعالرغيف نطوف مرات، وعين التن وتهمل زر نزرها، وهي الحكمة خذناها من الحبوب، ايش ما يكثر بكيها يقل عمرها، ومشينا وياها مشيت تفقت الصيد، كل ما تقف بينا نطق ظهرها، بس راز ندنق لو نصيح اخ، وقمنا عناد هفينا جمرها، شص واحدنا يوقع راسه لي فوق، فريس الدنيا، شص واحدنا يوقع راسه لي فوق، فريس الدنيا تهمجنا ونجرها، ومن قد ما تعودنا على العناد، شص واحدنا يوقع راسه لي فوق، فريس الدنيا تهمجنا ونجرها، ومن قد ما تعودنا على العناد، المصايب قمنا ما نتشفى شرها، المصايب عاشت ويايا كسرتي يا دنيا بروحي كم خاطر، تراهي بلا ذنب صارت كسرتي خرص وتمحشر البطران بيه. إلى الوجدان نقول هنيالك غفيت بلاي ما تدري، وهنيالك اصبعك ما فقد شعري، ما تتلازم الجثين اذا القلوب مختاضه، زعل شياب كلش صعبه نترابه. ما تتلازم الجفين اذا القلوب مختاضه. زعل شياب كلش صعب نتراضى، ما طار الزعل يبقى هواك يشهق وجداني. عراقي وما احب اعشق وطن ثاني، وانا ادري الحكي بعد الزعل يثقل. بالك تنطي سر الناس، قلت لك قبل لا نزعل، وشفتك تنطي بيا بساع من تنسأل شخباري، وانا هاللحظة احس بانك عرض ما اجيبه بالطاري. جنت بعشرتي وياك، ايش تحب وما مسوي لك؟ اجازف مو حلو صوتي واغني لك، وحتى حكاية التشويق كانت نيتها تشيلك. انا خنجرك يا المجروح من نشويك كرت حيلك، وبعد قل لي شو اسوي لك، شو اسوي لك؟ ماشيتك مش مصوب، ترك بيه وتتشيلك، ويا المتاني نطيح شبيك من نطيحا ياهل يجبرك. انا خيط بمراجعك منوقع ينكسر ظهرك، وبعدني ما طحت فد نوب ظهر حمال ماشيتك قوي متعوب. بعدني ما طحت فد نوب ظهر حمال ماشيتك قوي متعوب، وش ما كثر فوق الدق انا حاجوز ما اتعير من انطق. وليش بكسر متفائل، ليش بكسر متفائل؟ عود الجوري من انكسر راح ارجع هرش كامل، ولفظ انه بقعت انعاب. انا درع بحرب كل ما انطق انهاب. وختاما فقرة وما نعرف الذهب يا لون، اذا عندنا جقارة نقول فرجت، ونغلس لو سمعنا صياح البطون، بس هي تكتلك امنا تعبت. فقرة وما نعرف الذهب يا لون، اذا عندنا جقارة نقول فرجت، ونغلس لو سمعنا صياح البطون، بس هي تكتلك امنا تعبت. كل شيبة بشعرها بذمة العوز، كل ما قل عشان نحسها كبرت. تغيم لو وقف ديان بالباب، الغير منا تعرق بس من مطرت. تغيم لو وقف ديان بالباب، الغير منا تعرق بس من مطرت. ورمان العوز بس بطلقة صواب، لا هل موتتنا ولا هل طلعت، وكنها قلوبنا مفتوقة الهدوم، وكنها قلوبنا مفتوقة الهدوم. خيطنا لحد ما الابرة فحطت، وخيتنا الصغيرة تعرف العيب، كم مرة على اليوم هي سكتت، وبنفس حجاب العام هالعام بيداومت بس الأولى طلعت.